السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضیم ساس و روڑ ساس و مرگرید نان ارمان دا وقت نیو ویڈیو سر دا تاس سر مخاطب دا پختو دا فلم پا حوالا چی سمر اپ ڈیٹس دی منگ آغا وقت وقت پلو کتنگو سر شریک کلی دی کو آغا دا نیو فلمونو پا حوالا کو زڑو پا حوالا چی سمر اپ ڈیٹس منگ تا مخاطب کی گی یعنی منگ تا مخ اترازی نو آغا منگ دا پلو کتنگو سر شریک ہو سر ریزلٹ سے انفارمیشن منتا مخدر آگر جو دیر کتوں کہ داغی پا آوالا دا ہوئی چیارا داغی ٹریلر بکل رازی چینوے چہرے پکی دا ویلن کریکٹر کل چی دا سی رون او دا سی کریکٹر حقا کل چی زا یقین سر داویم چی دا فلم بکامیابی گی او دا غشان نوی کاسٹا با مخاملا بی گی ویڈیو راسترین پوری پوری چینل چانے سبسکرائب کل چینل سبسکرائب کل او دا گھنٹے نشان خرازو مزید پل ٹاپک مخبوڑان دی بوزود ویڈیو مقصد دا ٹورن رن بیدار چلی دغا فلم پاوالا سمر ویڈیو گانی من کلی غالباً قدیبان انن هم ما ویڈیو اپلوڈ کرده چه داغی دا فیشل پوستر داغی دا فیشل بینر دا پس لوک داغی پا والاوا دا شاید عثمان پا ڈاریکشن کی او فلم موشو چه پا گیار آگس پانی ودا پا پیکچر هاوس سنیمالی کی با پی خور که چه داغی موسیقی هم شاکر زیب نو شیری کرده چه دیر زیادی و بہترین شاعر دا داغا کئی کمپوزنگ کئی ورسرا لیکوال سلیم مراد دے چھر سوپر ہیٹ فلمونو پشاوان داغا لاسٹ چھر دیر زیاد بہترین لیکوال لے ورسرا شاید اسمان دیر ٹیلنٹڈ ڈائریکٹر دیر زیاد بہترین او سمرہ فلمون آگے کے لئے غالباً نبیس پچیس ترمند داغے فلمون کے لئے اٹھول شکر الحمدللہ چھر داغے سمرہ فلمون آگا سوپر ہیٹ شوی دے نو دی فلم گورو کو دی فلم لموقع میلاو شو یادا سوپر ہیٹ شو نو فلم انڈرسٹری تا بیو نوے ویلن میلاو شی دا فلم نم دے ملنگی چی دا شاہی عثمان پر ڈائریکشن کی کمپلیٹ شو داغی ڈابنگ سٹارٹ شو نمائی خلو کو تنکل بردگا انفارمیشن مرکم چی ڈابنگ سٹارٹ شو اور دین آباد بردی چی ڈابنگ کمپلیٹ شی بیا بردی ری ٹریلر او دا سونگ انفارمیشن مزید منگ تمخ درازی چی یارا کل داغی سونگ ریلیس کی کل داغی ٹریلر ریلیس کی جدا غی سمرہ انفارمیشن میں جیتا مخیط رازی بیا بدر سر کوشش کم چی اگر سر پارٹائم بانی شریکم خو فلم دیر زیاد بہترین کاس سر او یو لو بجٹ فلم دیز بداویو مچی یار دا اختر دا پارا فلم مجھون کی دا اختر نا پا دیو وجہ پاتی شو چی اختر کی ٹول غٹ فلمون لگی دیلیو او دا لو بجٹ فلم دیز شاید اسپانی کوشش کئی او دا دی فلم پروڈیوسر ہم پا خپل آس غر چی ما دے اور سارا ما یو ویڈیو کلی چلی دی سے انفارمیشن منت پارٹیم کے ملاو شو چیارا پا دی فلم کے افرین فاری کاس شو چونکہ پا دی فلم کے افرین فاری کاس شوی نا دا سیدرا نور دا نیلم گولا یو دو نوی کاس کے یو نوی ہیروین چی آغا پا کے کاس شوی دا گئی دی فلم دا بینگ سٹارٹ شو دا گا ویڈیو ویسر بستاو ستفارا دا فلم نم دے ملنگی جی پا گیارا تاریخ پا پیکچر کوشش کو چیارا سا اپ ڈیٹس تدیم دمخی درازی بیا و سب سر شرکو اسمان را کی اجازت تلوی اللہ پاہمان